السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہو؟ میں سب ٹھیک ہو؟ تے بسم اللہ پڑھ کے تے اڄ دی مزیدار تے نئی ویڈیو کرݨ سے سٹارٹ۔ دوستو، میں ہاں محمد عظیم، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل محمد عظیم .5۔ تے دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلوں اساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن کوں آن کر ݙیو تاکہ ساݙے آوݨ والی نویں ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی مزیدار تے نئی ویڈیو کرݨ سے سٹارٹ۔ تے تساں ݙیکھ سڳدے ہو سامݨے سورج، ایں ٹائم پئے تھئے تقریباً 7 دا۔ ایں ماشاءاللہ اتھاں ویو ݙیکھ سڳدے ہو سو۔ ماشاءاللہ صبح صبح دا کیݙا ہی پیارا ویو ہے۔ ایں سا ایݙوں تتر دیاں پئے ٻولیاں سݨ سڳدے ہو سو۔ سݨیا وے، سݨیا وے۔ ایݙوں سامݨے پتہ نہیں کمند چ یا تھاک تے پورے کے کنا ہے، لیکن ہے اتھے ہی کتھاں ہے۔ تے دوستو، ایں ٹائم کافی دیر تھی چکی ہے۔ ایں اڄ جو میکوں ٻئے چھوٹے موٹے سب کم کار ہن، میں ونڄ کیتے۔ ایں داتا داتا پئے ٹائم تائیں کونی، کجھ چھوٹے موٹے کم کرݨ دے بعد ایمن تھی چکے کافی دیر۔ ایں سامݨے ݙیکھ سڳدے ہو سو، ماشاءاللہ میں کافی ساری ہوا بھی چلدی پئی ہے۔ ایں ٹائم ڄل کے تے میں سمدا پیاں، کجھ آرام کردا پیاں، ول پچھے ملسوں۔ باقی تساں ایمن دا موسم چیک کر سڳدے ہو سو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ دوستو، ایں ٹائم میں کافی دیر ستا رہیا ہاں۔ ایں ٹائم ٹائم پیا تھیندے تقریباً 12 دا۔ ایں تساں سامݨے ݙیکھ سڳدے ہو سو، ساݙا بور چلدا پئے۔ ایں ٹائم میں ڄل کے تے اتھاں بور تے دھاندے پیسے، دھا تے فریش تھیوں تے پچھے ملدے پیسے۔ اے ݙیکھو بور چلدا پئے۔ ایں اڄ جیکو ہے سو چا، ایں ٹائم جیکو ہے ساکوں اپݨی زمین بھراݨے ہوندے کرے چاچو والی اپݨی چکی بند کیتی سے۔ زمین بھرا کے پچھے ول چاچو والا پیا آٹا بیٹا جو پیݨا اس پیسی۔ باقی اے پروں جیکے سارے پیٹھل پئن تھے اٹے۔ تے دوستو، ایں ٹائم میں وین سے تڑبڑ کر دھا دھو کپڑے سپڑے چینج کر فریش تھی چکا ہاں۔ ایں ٹائم ٹائم پئے تقریباً 5 دا۔ ایں سورج تساں ݙیکھ سڳدے ہو سو سامݨے تتی تتی دھپ کھڑن دے بالکل سامݨے کھڑے۔ باقی اڄ کجھ جیکا سو گرمی کم ہئی، اڄ گرمی گھٹ پئی ہے، کیوں گرمی آئی لیکن ہوا جو چلی ہے تو کجھ ݙینہہ ٹھڈا ہے۔ باقی تساں اے ݙیکھ سڳدے ہو سو، اے کیارے چ اڄ اساں پاݨی لاسوں۔ اے جو سامݨے سو نظر پیندی ہے، اے زمین چ ابو نے پاݨی لا ݙتے، باقی اے رہندی پئی ہے۔ ایں چ کوئی سے منا ابو پاݨی ول ولیسی، اگر جے موٹر چلیا تے۔ کیونکہ ایں ٹائم ٹائم کافی تھی چکے، 5 تھی چکے ہن تے اے چلیا تے پچھے ابو ایݙے، کیونکہ سارا سولر پلیٹاں پلن ہیٹھ زمین تے، او فریم کون نے ہالی زمین تے ہوندے کرے ایں ٹائم، ایں گھر دے ہوندے کرے ایں ٹائم the گھٹ پیا آندے، چھاورا آیا ویندے نے۔ باقی دوستو، اے ساݙے ہمسایاں دے جیکے ہن سو کپاس دا فصل ہے۔ اے سامݨے ݙیکھو، اوندے وچ کوئی سو تھوڑی باری سبزی بھی بیج چھوڑنے۔ اے ݙیکھو، لاڳی دا کھڑا جیکو سبزی دا ہے، انچ بھنڈیاں۔ اے تساں ݙیکھ سڳدے ہو سو۔ اے ننھے منے ݙیکھو، چھاں کھڑیاں تھے۔ کجھ چھاں کھڑیاں، کجھ نہ وݨ خالی آہستہ آہستہ تھیندیاں پیاں۔ دوستو، اتھاں کنے اساں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی ہے تو اساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آن کریسو تاکہ ساݙی آوݨ والی نئی ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو۔ تیس تائیں اللہ حافظ۔